ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىزگە ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2023-يىل 3-ئاينىڭ 20-كۈنى، ھۆرمەتلىك ۋەتەنداش. بېيجىڭ ۋاقتى تۈنۈگۈن ھېسابتا بىزگە بۈگۈن چىسلا 20. ئەتىگەن سائەت 3تىن بۇرۇن ئايروپىلانغا ئولتۇرۇپ، جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ رەئىسى شى جىنپىڭ موسكۋاغا چۈشتىن كېيىن يېتىپ كەلدى. مەيدانغا قارىسىڭىز، ئانچە چوڭ داغدۇغا يوق. ھۆرمەت قارىۋۇللىرى مەشكىدە سەپ چىقىپ قاتار تۇرۇپتۇ. ئايروپىلاندىن چۈشكەندىن كېيىن، ئېھتىمال، رۇسىيەلىكلەرنىڭ دىپلوماتلىرى بولسا كېرەك، بىر ئىككى دىپلومات ئالدىغا چىقىپ قارشى ئالدى. ئالدىدا ھۆرمەت قارىۋۇللىرى ھەم كەينىدە ھۆرمەت قارىۋۇللىرى. بىر ئىككى ھەربىي ئادەم كەينىدە تۇرغىنىدىن قارىغاندا، رەئىس شى جىنپىڭنىڭ ئامانلىقىنى رۇسىيە قاتتىق قوغداشنى تاپىلىغان بولسا كېرەك. رۇسىيە ھۆكۈمىتى. كەيپىيات شۇ، ئىككىنچى كەيپىيات، شۇنىڭدىن كېيىن پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن ئۇچراشتى. قول ئېلىپ كۆرۈشكەن يېرىنى مەن كۆرمىدىم، باشقا تورداشلار كۆردىمۇ، كۆرمىدىمۇ بىلمىدىم. مەن ئىككى تور فىلىمنى كۆردۈم. قول ئېلىشىپ كۆرۈشكەن يەرنى كۆرسەتمىدى. ئولتۇرۇپ سۆزلەۋاتقان سۆزلىرى ھازىر تەرجىمە شەكلىدە كېلىۋاتىدۇ. ئۇ يازما شەكىلدە كەلگەندە ۋەتەنداشلار بىلەن ئۇچرىشىمىز، ئۇچراشتۇرىمىز. ھازىرقى گەپچە ئېيتقاندا، ھەر ئىككى دۆلەت رەھبىرى، جۇڭگونىڭ رەھبىرى رەئىس شى جىنپىڭنىڭ موسكۋا ياكى رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىننىڭ كەيپىياتى ئىنتايىن ئېغىر. بۇ ئېغىر كەيپىياتنى كۆرۈپلا مەن خەلقئارا بېسىمنىڭ نەقەدەر قاتتىق، نەقەدەر چوڭقۇر ئىكەنلىكىنى مەن ئۆزۈم ھېس قىلدىم، ۋەتەنداش. ھەر ئىككىسى دۆلەت رەھبىرى. ئەمدى ئاشۇ ئەھۋالدا خەلقئارا بېسىم نېمىشقا مۇشۇنداق كەلدى دەپ سوئال قويۇشنىڭ ھاجىتى يوق. ئۆتكەن يىل 2-ئاينىڭ 24-كۈنى پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئۇكرائىناغا تاجاۋۇز قىلىپ كىردى. ناھايىتى زور قوشۇن بىلەن تاجاۋۇز قىلىپ كىردى. مۇشۇ يەردە پەقەتلا ئەھلى ئادالەت نۇقتىئىنەزىرىدىن ئىككى جۈملە گەپ قىلايلى. خەلقئارا بېسىم، ئامېرىكىدىن كېلىۋاتقان بېسىم، غەرب لاگېرىدىن كېلىۋاتقان بېسىم دەپ، بۇ يەردە ئامېرىكىنى ۋە غەرب لاگېرىنى كىشىلەرنىڭ ئەيىبلىشىنىڭ ھېچقانداق ئاساسى يوق. ئامېرىكا بۇ يەردە بىر ئادالەت پىرىنسىپىنى يولغا قويۇپ، شۇ بويىچە ئىش كۆرۈۋاتىدۇ، سىياسەت بەلگىلەۋاتىدۇ. ئۇ بولسىمۇ سەن تاجاۋۇز قىلدىڭ ئۇكرائىناغا. تۈنۈگۈن ئۇنىڭ مۇستەقىللىقىنى بېرىپ، بۈگۈن سەن ئۇنىڭغا تاجاۋۇز قىلدىڭ. مانا ئامېرىكىنىڭ مەيدانى مانا مۇشۇ. بىراۋغا يامانلىق قىلىش، بىراۋنى يامانلاش ياكى ئارتۇقچە يولسىز بېسىم ئىشلىتىۋاتقىنى يوق ئامېرىكا. دېمەك، خەلقئارا بېسىمدىن شۇنى كۆردۇقكى، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن رەئىس شى جىنپىڭنىڭ كەيپىياتى ئىنتايىن ئېغىر. ھەتتا رەئىس شى جىنپىڭ ئۆزى ئولتۇرغان ئورۇندۇقنىڭ يۆلەنچۈكى ياكى جەينەكنى قويىدىغان يۆلەنچۈكىنى قولىدا مۇشۇنداق ئۇرۇپ تۇرۇۋاتقانغا قارىغاندا، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن سۆزلەۋاتقان سۆزلەردىن بىئارام بولدى دېگەن گەپ. دېمەك، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئۆزىنىڭ دەردىنى سۆزلەۋاتقاندا، مەن ساڭا ياردەم قىلىمەن دېيەلمىدى، مەن ساڭا ھېسداشلىق قىلىمەن دېيەلمىدى. دېمەك، بېسىم ھەر ئىككى تەرەپكە ئوخشاش. شۇڭا بۈگۈن ۋەزىيەتنىڭ بېشىدا ئېيتىشىمىز كېرەك بولغان بىر جۈملە سۆز، مەسىلەن، تەيۋەننىڭ پۇلغا قارايدىغان ژىللا تور فىلىم، ۋىدېئو فىلىم ئىشلەش تور بېتى دېدىكى، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئۇرۇش جىنايەتچىسى. رەئىس شى جىنپىڭ ئۇنىڭ شېرىكى، ئوخشاشلا ئۇرۇش جىنايەتچىسى دېگەن خۇلاسىنى چىقاردى. ھازىر مۇشۇنىڭغا قارىغاندا، ۋەتەنداش، رەئىس شى جىنپىڭنىڭ موسكۋا زىيارىتىگە ھەمسەپەر بولغان كىشىلەر بىرىنچى بولۇپ سەيچى. سەيچى دېگەن كىشى كىم؟ مەركىزىي كومىتېتنى قوغداش پولكىنىڭ مەسئۇلى. ئۇنىڭ ئۈستىگە مەركىزىي كومىتېت ئىشخانىسىنىڭ مۇدىرى. ئۇنىڭ ئۈستىگە يەتتە دائىمىي ھەيئەتنىڭ بىرسى. يەتتە دائىمىي ھەيئەتنىڭ بىرسى بولغان ئادەم ھەم پارتىيە ئىشخانىسىنى باشقۇرىدىغان مۇدىر ھەم ئامانلىقنى قوغدايدىغان، مۇشۇ يەرگە كەلگەندە دەرىجىسى بىراز چۈشۈپ كەتتىمۇ ياكى دەرىجىسى ئۆستۈرۈلدىمۇ، بۇنى بىلگىلى بولمايدۇ. بىراق شۇنى ئىسپاتلاپ بېرىدىكى، سەيچى ئەسلىدىكى شەھەر باشلىقى، بېيجىڭ شەھىرىنىڭ رەئىس شى جىنپىڭنىڭ ئەڭ يېقىن ئادىمى بولۇپ، ئۇنىڭ ھەم دائىمىي ھەيئەت ئەزاسى، ھەم مەركىزىي كومىتېت ئىشخانىسىنىڭ مۇدىرى، ھەم قوغداش پولكىنىڭ، جۇڭنەنخەينى قوغداش پولكىنىڭ مەسئۇلى بولدى دېگەنگە قارىغاندا، ھازىر ئامانلىق مەسىلىسىدە، بەلكى بېيجىڭدە ھۆكۈمەت ئامانلىق مەسىلىسىدە ئەنسىرەۋاتقانلىقىنى كۆرسىتىپ بېرىدۇ. ئۇنىڭدىن كېيىن ھەمسەپەر بولغان يەنە ئىككى نەپەر كىشى، مەركىزىي كومىتېت دىپلوماتىيە ئىشلىرىنىڭ ئىشخانىسىنىڭ مۇدىرى ۋاڭ يى، ئۇنىڭدىن كېيىن تاشقى ئىشلار مىنىستىرى چىن گاڭ. مۇشۇ كىشىلەر ھەمراھ بولۇپ موسكۋاغا باردى. ھازىر مەن سىلەرگە كەيپىياتنىلا سۆزلەپ بەردىم، ۋەتەندىشىم. ئۇنىڭدىن كېيىن بۇلار ئۇچرىشىشتىن ئاۋۋال، موسكۋا سەپەرگە چىقىشتىن ئاۋۋال، نېمە، كەچۈرۈڭلار، رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى جۇڭگودا رېنبو خەلق گېزىتىدە بىر پارچە ماقالە ئېلان قىپتۇ. جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ رۇسىيە گېزىتىدە، رۇسىيە مەتبۇئاتلىرىدا بىر پارچە ماقالە ئېلان قىپتۇ. بۇ ماقالىلەردە ئۆزلىرىنىڭ كۆز قاراش، سىياسەت خاراكتېرلىك دېسىمۇ بولىدۇ، دېمىسىمۇ بولىدۇ، لىرىنى مەركەزلىك ھالدا ئىپادىلەپتۇ، ۋەتەندىشىم. بۇنىڭدا نېمە دەيدۇ؟ رەئىس شى جىنپىڭ ئېلان قىلغان ماقالىسىدا مۇنداق بىر جۈملىنى ئېغىزغا ئاپتۇ. مەسىلەن، ماۋزۇ نېمە ئىكەن دېسىڭىز، ئالغا قاراپ ئىلگىرىلەيمىز. رۇسىيە جۇڭگو ھەمكارلىق يولىنى ئاچىمىز. ئورتاق تەرەققىيات ۋەزىيىتى يارىتىمىز. ماۋزۇلۇق ماقالىسىنى ئېلان قىلدى رۇسىيە گېزىتى ۋە رۇسىيە ئاگېنتلىقى تور بېتىدە. مۇشۇ ماقالىنى ئېلان قىلدى. بۇ ماقالىدا رەئىس شى جىنپىڭ دەپتىكى، بىز بېيجىڭ، موسكۋا بىر يولدىكى كىشىلەر. خەلقئارا جەمئىيەتتە چوقۇم تېخىمۇ زور تۆھپە يارىتىمىز. شى جىنپىڭ ماقالىسىدە يەنە مۇنداق بىر جۈملە سۆزنى ئېغىزغا ئاپتۇ. نېمە دەپتۇ دېسىڭىز، مۇرەككەپ مەسىلىلەرنى ئاددىي ئۇسۇل بىلەن ھەل قىلغىلى بولمايدۇ، دەپتۇ. بۇ تازا جايىدا قويۇلغان پىكىر ئەمەس. مۇرەككەپ مەسىلىلەر خۇددى ئاددىي جۈملىلەردىن مۇرەككەپ جۈملىلەر تۈزۈلگەندەك، مۇرەككەپ مەسىلىلەر ئەسلى ئاددىي مەسىلىلەردىن باشلىنىدۇ، ئاددىي مەسىلىلەردىن تۈزۈلگەن مۇرەككەپلەشكەن بولىدۇ، ۋەتەنداش. شۇڭا مۇرەككەپ مەسىلىنى ھەل قىلىش ئۈچۈن مۇرەككەپ ئۇسۇل چارە ئىزدەپ يۈرۈشنىڭ ھاجىتى يوق. مۇرەككەپ مەسىلىنى ئەسلىگە قايتۇرۇش كېرەك. ئەسلىگە قايتۇرسىڭىز، ئۇ ئادەتتىكى ئاددىي مەسىلە ئورنىغا چۈشكەندە، ئۇ ئاددىيلا ھەل بولىدۇ. بۇ يەردە بىر ئېغىزدا گەپقۇ، مانا. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئارىلىقتا قارار ماقۇللىدى. ئومۇمىي يىغىندا رۇسىيە فېدېراتسىيىسى ئۇكرائىنادا ئەسكەر چېكىندۈرۈش كېرەك دېدى. ھە، ماقۇل دەپ چېكىندۈرسىڭىز بولدىغۇ. مەسىلەن، قوبۇل قىلالمايدىغان نېمىسى بار رۇسىيە فېدېراتسىيىسى ياكى پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئۈچۈن ئېيتقاندا؟ ئىنسان خاتالاشقاندەك دۆلەتمۇ، دۆلەت رەھبىرىمۇ خاتالىشىدۇ، ۋەتەنداش. مەن خاتالاشتىم دەپ ئەسكەر چېكىندۈرسىڭىز بولدى. ھازىرقى مۇرەككەپ ۋەزىيەتنى چېكىندۈرۈش بىلەن ئاددىيلا ھەل قىلالايسىزغۇ. مەن شۇنداق قارىدىم، ھازىر شۇنداق دېدىم. رەئىس شى جىنپىڭ ئۈچۈن ئېيتقاندىم، بۈگۈن ئۇيغۇرىستان مەسىلىسى خەلقئارا سەھنىگە كۆتۈرۈلدى. ئۇنى ھەل قىلىشنىڭ چارىسى رەئىس شى جىنپىڭنىڭ نەزىرىدە مۇرەككەپ مەسىلە. بىزنىڭ نەزىرىمىزدە ئاددىيلا مەسىلە، بىرلا بۇيرۇق. ئۇيغۇرىستاندىن ئەسكەر چېكىندۈرۈش. خەلقئارا جەمئىيەتكە ئېلان قىلىش. خەلقئارا جەمئىيەتكە ئۇقتۇرۇش، ئەسكەر چېكىندۈرۈش. مۇنداق ئاددىي ئىشقۇ. رۇسىيە ئۈچۈن ئاددىي ئىش، جۇڭگو ئۈچۈن ئاددىي ئىش. ئۇنى مۇرەككەپلەشتۈرۈۋاتقان ھازىر خەلقئارا جەمئىيەت ئەمەس، دەل پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن دەل جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ ئۆزى مۇرەككەپلەشتۈرۈۋاتىدۇ. ئەمدى بىز بۇنىڭدىن قايتىپ چىقايلى، بۇ گەپلەردىن. قايتىپ چىقىپ، گېپىمىزنىڭ ئۆزىگە كېلەيلى. ۋەتەنداش، بۇ يەردە ھازىر گەپ نېمىدە دېسىڭىز، ھېلىقى كەيپىياتتا نەق مەيداندا ئۇنى دېيەلمەيدىغۇ، ئەمدى مەخپىي سۆھبەتكە ئولتۇرىدۇ بۇلار. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ كەيپىياتى ئىنتايىن ئېغىر. ئەگەر ئوخشىتىشقا توغرا كەلسە، ئوخشىتىشتا سەۋەنلىك بولمىسىلا، رەئىس شى جىنپىڭنىڭ ئالدىدا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن يىغلىۋەتكىلى تاس قېلىۋاتىدۇ، ۋەتەنداش. شۇنداقلا بىئارام بولۇپ ئولتۇرغان، ئۇ سۆزلەۋاتقان سۆزنى ئاڭلاۋاتقان رەئىس شى جىنپىڭنىڭ كەيپىياتىمۇ يىغلىۋېتىدىغان بىر كەيپىيات. يەنى مەن ساڭا ياردەم بېرەلمىدىم، مەن ساڭا ياردەم بېرىمەن دەپ ئېغىزىمدىن چىقىرالمايمەن، ياردەم بېرىمەن دەپ بۇ ئەمەلىي ھەرىكەت قىلالمايمەن، چۈنكى ماڭا خەلقئارا بېسىم ئېغىر. ساڭا خەلقئارا بېسىم قانداق كېلىۋاتقان بولسا، ماڭا ھەم خەلقئارا بېسىم شۇنداق كېلىۋاتىدۇ. ئەمدى ئىچىدە بىلىدىغان گەپلەر بۇ، ئاشكارا دېيەلمەي، دېيىشى مۇمكىن، ئەمدى مەخپىي بولۇۋاتقان سۆھبەتتە. بىراق مەسىلە مۇشۇ يەردە، بۇ قېتىمقى سەپەر، يەنى زىيارەت، موسكۋانى، رۇسىيەنى زىيارەت قىلىش رەئىس شى جىنپىڭ ئۈچۈن ئىنتايىن ئېغىر توختايدىغاندەك. شۇنداقلا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئۈچۈنمۇ ئىنتايىن ئېغىر توختايدىغاندەك. ئەگەر بۇ ئىككى شېرىك دۆلەت، ئەگەر بۇ ئىككى ھەمكارلىشىدىغان دۆلەت، ئەگەر بۇ دوستانە دوستلاشقان دۆلەتلەر ئۆزىنىڭ قىلىمەن دېگەن گېپىنى قىلالمىسا، قىلىمەن دېگەن ئىشىنى قىلالمىسا، دىققەت قىلىڭكى، ۋەتەنداش، خەلقئارا بېسىمنىڭ قانچىلىك قۇدرەتلىك ئىكەنلىكىنى. ھەتتا رەئىس شى جىنپىڭ موسكۋاغا زىيارەتكە كىرىشتىن بۇرۇن، ئۇ 7-كۈنى ئاقساراي ماسلاشتۇرۇش ئەمەلدارى جون كوربى نېمە دېدى؟ ئاشكارىلا ئېيتتىغۇ. بىز رۇسىيە بىلەن ئۇكرائىنانى ياراشتۇرۇش تەكلىپىگە جۇڭگو ھۆكۈمىتى شۇنداق تەكلىپ قويسا، بۇ تەكلىپكە قارشى تۇرىمىز. چۈنكى بۇنىڭ ئېنىق مەيدانى نېمە بولدى بۇ سۆزنىڭ؟ ئېنىق مەيدانى دېسىڭىز، سەن ھازىر ياراشتۇرىمەن، تىنچ يول سۆھبىتىگە ئولتۇرغۇزىمەن، تىنچ يول بىلەن ھەل قىلىمەن دېسەڭ، ئۇ ۋاقىتتا رۇسىيە ئۇكرائىنادا بېسىۋالغان زېمىنلارنى قانۇنلۇق دېيىشىڭ كېرەكمۇ؟ ئۇنى رۇسىيەنىڭ بېسىۋالغىنى توغرا دېيىشىڭ كېرەكمۇ؟ مانا جون كوربى مۇشۇنداق لوگىكىلىق پىكىرگە ئاساسلىنىپ ھۆكۈم قىلدىكى، بىز قارشى تۇرىمىز. رەئىس شى جىنپىڭ موسكۋاغا كېلىشتىن بۇرۇن ئاقساراينىڭ ئىپادىسى شۇنداق بولدى. بۈگۈنكى كەيپىيات ھەقىقەتەن ئېغىر كەيپىيات، ۋەتەنداش. ۋاقتىڭىز يەتسە، ھازىر تور فىلىملىرىدە، مەسىلەن، يۇتۇبتا بېرىلىۋاتقان ئاشۇ كۆرۈنۈشلەرگە بىر قاراپ بېقىڭ، ۋەتەنداش.